بلبل الأغصان غرد مدى الأزمان عن أهل وحي الله عن حملة القرآن. يا بلبل الأغصان غرد مدى الأزمان عن أهل وحي الله. علم کس نامس پہ اکثر سن نوجوان اکثر سن لکٹ نسل اللہ تعالیٰ نش دور کرنا یہ حقیقت ولہ یہ حقیقت سن اسٹوڈنٹ مند گا پریشان دپان ہے بلکہ لوگ تہ گئی برو پریشان دپان یل نیل عالم سٹرانگ ہور کھوت نا گڈنچ لٹ ساروی کھت بوڑ اعتراض کور مسلمانوی دپکے یہ ممکن واریہ دپ ہے ممکن تہ پریشان پن شریعت نرانی اسلام نرانی ہے اگر گڈن طور کھسے سہ آسے مسلمان نیل عالم سٹرانگ چھ مسلمان کہین اللہ تعالیٰ نے اشارہ کورمت دراصل آپ لَتَرْكَبُنَّ طَبَقًا عَن طَبَقٍ عن قریب تم طبقہ در طبقہ چڑھو گے اس یہ عن چھ نا یہ عربی پہ استعمال کر تجاوز خاطر تجاوز مطلب گو برو پکنس خاطر مثلا تیر کمان عربی پہ ونان قوس رمیت سہم عن القوس مے ہسا چلو تیر کمانہ مز تیر یل تیر چلاوان یہ کت گا یہ برو پکان تجاوز لَتَرْكَبُنَّ طَبَقًا عَن طَبَقٍ عن قریب تم طبق در طبق چڑھو گے مگر برو کور اللہ تعالیٰ نے بیان فَمَا لَهُمْ لَا يُؤْمِنُونَ بس انہیں کیا ہوا یہ ایمان کیوں نہیں لاتے یہ اس اشارہ دراصل کے علماء کرن بیان یہ اس اشارہ اس تھلس مز گڈنک انسان کھس یہ آس غیر مسلم دیم خطیو یوری گگیرین یل ہور کھوت پتہ یل بون ووت گڈنچ لٹ واپس دوپن دیر از نو پلیس فار گاڈ اپس ونان مسلمان تک چھ اللہ تعالیٰ کہین جائے ہم بل ونان اللہ تعالیٰ ہر کن تک اللہ تعالیٰ بالکل کہین جائے یل دم لٹ کھوت اللہ تعالیٰ کڑس پٹ تتی دم لٹ ووت واپس کھین یورپ کن لوکن تر فکر یم پٹ کڑ یوری گگیرین سی گو کائنات رب ضرورت اہس پن اسلام زان تو ون قرآن دپن وما یعقلها الا العالمون قرآن چن مثالن پٹ چھون غور کران مگر تمے یمن اللہ تعالی ہن علم کور آتا علم چھ ونان ان لینگویج گو معرفہ جانکاری مگر شیخ صالح علیہ السلام نے کی جائے کران بیان دپن ادراک الشیء علی ما هو علیہ ادراکا جازما کن چیزس پٹ پخت ادراک آسن اچھ علم ونان مگر اصل علم گو معرفت اللہ اللہ تعالیٰ سن معرفت نبی کریم صلی اللہ علیہ وسلم معرفت اور اسلام معرفت یمن ترین چیزن ہن ناو چھو علم اور امام العوزائی رحمت اللہ علیہ کے ذائع کران بیان دما کل ما جاء عن اصحاب رسول اللہ فہو علم فخذو یس جی استان صحابہ کرامن ہن ذریع بوت سوی گو علم یعنی سوی گو اسلام تر چیزس چھو ناو علم اور تر علم اس ایسو تف کرائی نت سون معاشر کھوکھ لاگ تعلیم ہندس ناوس پہ واقعی سن نسل بالکل خراب کرنے چونکہ امس چھ گڈ پہ تربیت آسان کی لہذا یم گھرن اندر الڈرز زٹ تمن یہ نصیحت وصیت لہذا دھیان دیو یمن پنن بچن کیاز یہ برو کن سن مستقبل یمے سن مستقبل برو کن لہذا زبردست دھیان پہ دن یمن پہ تربیت کریں اس چونکہ یہ تم تربیت کران نا تمن تربیت کر مسلہ چھ یہ مگر تربیت کت چھ ونان علماء اسلام کران بیان دپان تربیت مطلب ہسا گو یبلغ شیء الی کمالہ شیئا فشیئا اس چھ کانہہ چیز کمالس واتناون مگر یہ کتھ کن واتناون یہ واتناون اس کمالس وار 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 لہذا گو چھ یہ تربیت روزن امس بچس لکٹی پہ کر نتھد یاد اگر نہ امس بچس تربیت کرت کت پری چی پگہ رب رحم ہما کما ربیانی صغیرا ہکیا پریت مشکل مگر بوڑ بار مسئلہ چھ مسلمانن اللہ تعالیٰ دیت یمن معمول تو کت کن گزاری زندگی سو گو قرآن چھ نہ بوڑ مصیبت چھ اچھ نی پرون چھ تگان کہین دیم بوڑ مصیبت چھ امس ما پرون چھ توگ تمس بیچارہ چھ فکر چھ تران کہین اچھی یپارے امہ نش لہذا ات متعلق اس پگہ ضرور سوال
تي الله تعالى ني قران كتاب دت مان سي كيا كورو چه ات متعلق ماجر نو يوگ الله تعالى سن فضل و کرم چو شيخ صاحب استعاذ خبر بزرگ ترین امام بنتش امامت کران عبد الرحمن علي الحذيفي حفظه الله حذيفي صاحب شي مسمان حذيفي صاحب شو پتمیو تقریبا 15 وریو پٹھ مسجد نو یوگ امام بڑ بزرگ ترین امام یوس انک ام سندے لڑکے تراوی پرنام نہ خاطر ام اس پانن لڑکے سوت حافظ یلی سو بروٹ کین تراوی اس مز اوتر پران چھ وقر رب ارحمهما كما ربياني صغيرا مالس چھ پت کین گٹ گسام ودی بت نچو چھ بروٹ کین پران وقر رب ارحمهما كما ربياني صغيرا من سا یارا چکر چون نچو کار پر یہ دعا گوڑ سے نہیں پائی مولف ماجن خطر سے یہ دعا تی پر یہ نہیں رٹ پگاہ کری یہ لڑکے چھو قرآن ہی منان سورة الاحزاب چھو ایک اس جماعت سا اس خوبری کی نگا سنے جہنم اس اللہ تعالیٰ پر سکے کیا دلیل تم دبان قالو انا اعتانا سادتنا وکبرانا فعدلون السبیل کائنات کو ربا اسے زفن ہیں ادارت کرن اتباع کرن یہ میں گریم ونان استیو سب کرن فأضلون السبيل يمو دل اس واتنش يمس مالس متعلق دنيا سمز اخ شخص رت راش استعمال کران رت کلام اس استعمال کران اگر ایک کا سڑکی پر غلط مالس ونس کیا برداشت گسا ما گسس برداشت گسن دی گسن برداشت یوہی نچو ون پگا کائنات کس رب بس اللهم ربنا اي مان رب آتهم العذاب الضعفين ربا امس مینس مولس کر دی دوگنا عذاب امس مینس زٹس کر دی دوگنا عذاب وان ترزن یالکے ولعنهم لعنا كبيرا بیتن دس بڑ لعن کیا جی نہ سم ایم ڈولن سو وات نش ایم کرن می رز تربیت کی ایم ہون می رز وات کی لہذا ذمہ دارن پے پنن ذمہ داری واریا بڑ ریسپانسبلٹی چھ اگر نے اسی ریسپانسبلٹی نخ وج اللہ تعالیٰ کرے ات متعلق سوال پکا تو ات سوالس کیا جواب آسو لہذا پن نسل بچو گڑ بچو پن پان کلکم رائن و کلکم مسعول عن رایته ہر اکھ تہ اندر پہل ہر اکس یہ پنس جبس متعلق پگہ سوال کر چی گڑ مالس حقوق نت ون قرآن امس مالس اگر نئے رز تربیت امس نچوس کرت تیل تھو یاد چین گھر واجن تین اولاد چین دشمن صورت و تغابن یمن از کھوژان امس دشمن اگر نئے یمن رز تربیت کرت واقعی نچو بن چون دشمن پگہ امس نچوس کر رز تربیت یہ نچو پری تیل چانہ خاطر دعا بی کر چین اطاعت ضرورت چھ تربیت ضرورت چھ وقت دن بلندی مرتب عزت یہ چھ ہٹ مٹ انسانس اللہ تعالیٰ دیوان کی بقدر القد تکتسب المعالی محنت کی مقدار سے انسان کو بلندیاں حاصل ہوتی ہے ومن طلب العلا سحر اللیالی یمس انسانس بلندی مرتب عزت ضرورت آسان چھ وہ راتوں کو جاگتا ہے مگر مصیبت چھ یہ کہ اکثریت چھ یہ تم چھ عزت یسان بلندی یسان مرتب یسان ومن طلب العلا بغیر قدن یم شخصا یم بلندی تو مرتب یوت مگر محنت بغیر اضاء العمر فی طلب المحالی سو چھو پانین عمر زائی سنان کری تمن چیزن مز یم نتی مزان حسلی گسن نقلی جام چھو ویلی ویس پیوان نم چھو واریہ ٹائم اس روزان کی آج چھو ٹائم واریہ کام نیرا ایک طرف پاید وقت استی اس قدر کرن بیک طرف پاید اس واقعی پنس اولاد سن زبردست دیان تھاو امس کس تربیت چھ گسن یما بن پگہ میانہ خاطر زہر امس دتا مے قرآن کی یمہ معاشرس اس مخالفت نہ آج کران اے سعودی عرب تجزی گسن تجز ہو گسن واللہ چھ مے سۭتۍ چونکہ شیخ صاحب چھ استش ڈپارٹمنٹس منز پران یتھ منز بچس پران کلیت الشریعہ اتھ منز چھ اکثر سود آسان غیر ملکی چھ واریہ کم آسان سود چھ تقریباً 70% آسان اور اللہ تعالیٰ سن چھ فضل کرم یم سود چھ اکثر نرم مزاج تہ آسان مے چھ دوس اکھ ونا فہد دپن واللہ نیرن مدینس اندر کہین گھر سون یتھ گھرس مز نہ زٕ ترٛےٚ ژور
پانچ حافظ کلام اللہ آسان اکس اکس گرس من تلز مے ہاو گامس من کل چھ پتا ہمیں حدیث کر چھ یاد امس بچس کیا کرت یاد ونک تائیں اکو حدیث کی کتاب چھ اکس شخص سعودی عرب اس میں یاد اور ونکنس چھ مسند کران یا مسند چھ پتا کوس کتاب گئی کم سن چھ امام احمد بن حنبل سن کتاب گئی المسند چھ تمس محنت 700 حدیث مبارک کھت زیادہ چھ ات کتاب یاد ونکن چھ 700 حدیث یاد کر بخاری مسلم ہم کتاب چھ تم سبدائے مس کرتا ال بو گڈ ووت سم مدینہ می چھ ونا کوشر اک دمن سلم علی الشیخ یم شیخ اس کر سلام نہ بک کر سلام یار دمنے کر تا سلام پتہ منے یتھے سلام کر سادہ باسے می انسان پد دمن دمن چھ پتہ یو کس گو دمن چھ نا یزید بن صالح ایمس چھ حدیث چھ شنوی کتاب سند ہت یا قران چھ ایم کرتا لکچر سی کرمت یا سہی غفل چھ یار یکات نندر ما چھ سنگ یا نائمن مستغرقن فی المنام کوئی بھی نندر مز شنگن والے انسان فذکر الحی الذی لا ینام کرن سو یاد یس نہ شنگان پت کر گا سکتا ہوشیار پت کر بناوان سے پن لڑکہ مؤدب چکا چھ ادب تھومت ناو یہ کا چھ ادب ونا مجھے گھر اوتر پکان شخص صاف کرن حال دبن مولوی صاحب می اس گھر قران نی تے درس گا اتھا جے قران ہی ہوتی گھر جے چھ درس گا پکنا ہونے ہجے سچ کوس کتاب چھ چینت گھرس سہ کس تربیت پن گرکن کر مسجد نوی ماحول وچمت کیا نیچو بوزن مالس قران مول بوزن نیچوس قران مے سی فہد پاران بلہ دپن میانہ نان کر زتو پار حفظ پانچ ستھ وری نان زتو پارس کرمس حفظ وا کران بی ہے جوان یہ پنچہ وور دپا ہے مے نا وسی نا اور تک چھ محنت کرنا غرض لہذا یمن چیزن کن زبردست ضروری دھیان دن ضرورت ات کی پریشان ات کی ظلم زیادہ ات کی کت بوزان امس چھ اصل علم بچارس نبی کریم صلی اللہ علیہ وسلم کور بیان فرموک یحمل هذا العلم من کل خلف عدول یمس اللہ تعالی یہ علم عطا چھ کرن چھ اجل آسن چھ عدل کرن وول آسن چھ ظلم انسان آسن کی معاشر پتہ سون کت سنس بابا صاحب نش اگر کیس آ زنچی شخص دنوی ڈاکٹر بڑ نچی کور انکار دپن ہے بہ رٹن مول پانس ست لکٹ دپس ہے بابا ولا تاش میون بچار اون ہوت مز یت مز مول تہ بیکل ایم تج پراپرٹی لچھن سر ایم سی دہ دہ گئی نچی کن مکان یتھ مکان کن مول دو ہفتو پہ بیمار مکان ولس دپن امس کن دپن ہے ات چوک در بن چوک در ات خوش کری تو رٹ دن کری نا خوش تو نبر چھک دن ہمارا معاشرہ ہے یہ مول حس وقت تیار سان سو نسل ونکنس تیار کران یم اولڈ ایج ہومس تیار سیت کران اولڈ ایج ہومس بزرگ گو یا ترون اور امس کیا گری وا سو شفقت سو مائ سو محبت کت گو نبی کریم صلی اللہ علیہ وسلم کریو بیان البرکت مع اکابرکم اللہ تعالیٰ کری نا کارس برکت تیتس کالس یہ برکت چھ زٹھن مز یہ مول موج نیرن وز دعا کر نیر اللہ تعالیٰ کرنے برکت اللہ تعالیٰ کری تہ برکت البرکت مع اکابرکم اور مالس ماجہ متعلق ہم اکثر ون وقف لہما جناح الذل من الرحمہ رحمتک پار آس بچھاوان یمن دون برونٹھ کن وقل رب ارحمہما کما ربیانی صغیرا مگر سون معاشرہ چھ آز چھ کونس تہ تیتھے تہ زیوٹھ تہ تیتھے زیوٹھ چھ پریشان ہے یم لکٹ ہس گمت خراب یم نہ یس کران من زٹھن اتھ چٹ کو تربیت کرتھس ژے کیا کورت گڈ چھ ریسپانسبل تہ ذمہ دار یوہ زیوٹھ کیا نبی کریم صلی اللہ علیہ وسلم کور بیان من لم یرحم صغیرنا ولم یؤکر کبیرنا فلیس منا یم زیٹھ نہ لکٹ شفقت کر یم لکٹ نہ بڑس عزت کور فلیس منا لا تعلق تہ اظہار دونونی ست گڈ کس ریسپانسبل گڈ زیوٹ معاشرہ وچ کت کت کن آج یہ عجیب لوک عجیب ات والا بہت سعودی عرب پہ اور چونکہ تب ماحول ہلال زبر سے پتہ اس تہ سمکھ چا زانی نہ زانی سلام السلام علیکم ورحمۃ اللہ یہ چیز سلام کرانا یہ ہوتی پہ واپس ہے چمس گئی برونت
يتشن أميس بيها السلامة شا مسلمان اسكارين ساتوك مسلمان بيها شا السلامة شا اك پيغاما مياني بايا مياني طرفنا بويتين شا كهن تاكلي السلام عليكم ورحمة الله ساتوك مياني طرف سلامة جيمس كوت ماهول كتوك ماهول responsible شو قد سوت أميس بايز پنن responsibility هون زبردست خيال تاو زشرو خيال تاو يكي تربية شو مثلاك تسكارين مقولو للناس حسنا ان لوكن ست كات ايش قران ايش قران بڑ توز كات گس بڑ حسين اس يہ كات توز گس دلس كنس لاگن كي كاز ان الله رفيق يحب الرفق الله تعالى شو نرم نرمي چ پسند كن ما كان الرفق في شيء الا زانه وما نزع من شيء الا شانه يا چيز متلقت نرمي اختياري كرن الله تعالى چ تزينت بخشه